خدا ڪري خير. ها پڪ انهي پليت ۾ آهي ڦير ڪو غير. هڪل ڪيس هدايت علي چوي ته اڳتي نه ڏجانء پير. پوء دلبر ڪيس نه دير پورو ڪيس پڪ ڪري. انهن مان اچي ٿو. ڀلو ڏسي پڪ ٿو ڪريس نه، ڀلو ڏسي پڪ ٿو ڪريس ته هي اسان جو پنهنجو آهي يا ٻيو آهي. بلڪل ڳالهه ائين آهي. هدايت علي جي. جڏهن نه شهداد ڪافر قسط کارائي اندر لنگهي پيو نانگ ويهه. اهو هي پنجتن آهي يا کان ٻاهر نه آهي نه. واه سائين واه واه ادا پڙهه پڙهه. هي به اتان ئي اچي پيو سل خدا ڪري خير. پڪ انهي پليت ۾ آهي ڦير ڪو غير. هڪل ڪيس هدايت علي چوي ته اڳتي نه ڏجانء پير. پوء دلبر ڪيس نه دير پورو ڪيس پڪ ڪري. هو ڪافر ته ڪونهي جيڪو کائي ٽپي اچي پيو حضرت علي سائين ان کي ماري ڇڏيو. ڳالهه ڀلي. مڃي ته مار کائي. اڳ ۾ به اهو ڏور ڏنو هئم، ٻئي نموني سان منٺار کوليو. ڏور جيڪا شيء آهي، جڏهن سگهڙ ڏور ڏيندو آهي ته ڳولڻ وارو وري جيئن لاٽونء کي ڏور ڦيرائيندي آهي، ائين ڳولڻ وارو ڦرندو آهي ۽ زمين کان آسمان چئني قبلن ۾، هتي ويٺي به مدينو، مڪو، ڪربلا، شاهه نجف اهي سڀ ڌرتيون گهمي ايندو آهي. معنيٰ ڦرندو آهي. ڳولڻ وارو جڏهن ڦرندو آهي پر جڏهن هن جي نظر پئي انهي شيء تي. روح جي نظر پئي. هيء ڳجهارت ڪونهي. هي ڏور آهي ۽ ڏور شهزور آهي. پنجن ٻارن جي تعريف ۽ توحيد آهي ته آئون گذارش ڪندس هدايت علي رند کي ته هو ڏور کولي ڇڏي اوهان جي تاڙي. واه واه تاڙي تاڙي ڀرائي پئي هلي نه واقعي. سائين ڏور آهي ڪربلا جي شروعات آهي. واه. جڏهن يزيد وارن نياپا خط موڪليا ته امام حسين پنهنجو سئوٽ مسلم بن عقيل ٻچن سميت عون محمد ۽ عبدالله سان گڏ موڪليائين. ڳپل منزل ڪيو ٿن ڏينهن پهر منزل ڪيو شام ٿي وئي سوچيون ته هي چشمو آ پاڻي جو هتي گهڙي کن سهل جئون به سهي ٿي سگهي ته رات به رهون. اتي ترسيا آهن ته وري جيڪ جتان آيا آهن اتان جي حڪمران جو مهري جيڪو خاص سواري جو انهي تي همراهه انهي جو ئي خاص جيڪو چمچو چڙهيل آهي امام پاڪن کي پڪ ٿيو ته هن ماڻهو ۾ ڪجهه آهي جو اسان کي ڪلهه موڪليائون اڄ وري پاڻ اهڙي سواري تي وڃي پيو انهيء کي تلاش ضرور ڪبو. پوء ان کي هڪل ڪيائين ته خبردار هتي بيهي رهو، بيهي رهه ته توکي اسان سوچيون. پهريان ته ڳالهائينس ڪيڏانهن پيو وڃين ته ککي وکي ٿي. اهو ڪوڙو ماڻهو سوال جواب ۾ بڦلي ويندو آهي، جيئن بيماري مرض وارو چئي ککي وکي ٿيو ته امام پاڪ کي شڪ پيو. سڄو جسم به ڳوليائينس، ڪا شيء هٿ نه آيو. مهري جا جيڪي به سڙا سامان ها، اتي به ڪجهه هٿ نه آيو. پڇاڙي کلي، کلي ۾ جو اندر هٿ هنئين ته هڪڙو سخت شيء ان جي هٿ ۾ اچي ويو، هٿ ۾ آيو، اندر هٿ وجهي انهيء کي ڪڍيائين ته اٺ جو گوڏو هجي، سڪل ڪنهن دور جو، سالن جو، انهيء ۾ ٻئي پاسا ميڻ سان بند هجي. اهو ميڻ جو کولي ته انهيء ۾ خط لکيو پيو آهي، وڏو ڪانگ آهي. پوئتي مروانن جو ته يزيد کي چون پيا ته اسان جو ڪجهه به نه وڃي، هي وڏا باغي شرارتي اٿئي، ايندئي ته قبضا ڪندئي، اچن، جيڪو ايندو وڃي انهيء کي ماريندو وڃ. اسان تنهنجي، اسان ڪونه انهن جي وارثي لاء توکي ڪجهه به ڪونه چونداسون. پوء امام پاڪ چيو ته ظالم ڀيڻا منهنجو موت کنيو پيو وڃي پوء اتي ئي کڻي انهي کي پورو ڪيائين. ڏور جو مراد آهي انهي تي ته هي به اتان ئي اچي پيو شل خدا ڪري خير جتان اسين آيا آهيون. پڪ انهي پليت ۾ آهي ڦير ڪو غير. هڪل ڪيس هدايت علي چي ته اڳتي نه ڏجانء پير اتي بيهه ته توکي اسان پڪ ڪري تلاش ڪيون. ڏور جو مراد آهي انهي تي پورو ٻيو مڙئي خير. واه سائين واه واه سائين واه سائين واه. اها ڳالهه ٻڌنداسون ته هتي ويٺو آهي هدايت علي، بهتر اهو ٿيندو ته هڪڙو بيت اسان کي هدايت علي ٻڌائيندو، ان کان پوء وري اڳتي هلنداسين. ويٺي ويٺي ۾ ته تنهنجي مرضيء جي بيٺي. نه نئون بيت آهي پاڻ جهڙو حال آ. ويٺي ڏينهن ته به تنهنجي مرضيء جي بيٺي ڏينهن ته به تنهنجي مرضيء جي. فقير چئي ٿو يا الاهي يا الاهي ڪرم ڪر ظالم زمانو ٿي ويو يا الاهي ڪرم ڪر ظالم زمانو ٿي ويو جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. واه. چارئي طرف ٻري پئي باهه، ڀاء جو ناهي ڀاء سان ٺاهه، وسندڙ ويڙها به ٿي ويا تباهه. انڌن ڪمن جو ته باقاعدي ڄڻ ڪارخانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو، يا الاهي ڪرم ڪر هي ظالم زمانو ٿي ويو. ليکا لکن سان ليکا آهن پوء به سڪون ئي ناهي، اڳتي هلڻ جي ته يارن کي اون ئي ناهي، ڪال ڪري ڪري ٿڪجي پيا آهيون، سيٺ کنيو اسان جو فون ئي ناهي، ڪلهوڪو ڏينهن ته اسان جهڙو غريب هو اڄ چاچو ڏوڪڙ ڌاري تازو توانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو، يا الاهي ڪرم ڪر ظالم زمانو ٿي ويو. چئي ٿو ڏاڍو زمانو تنگ آهي، گهر گهر فتنو جنگ آهي، پر ننگيء تي اسان جو ننگ آهي. وڏو هي دنيا دردن جو داستانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو، يا الاهي ڪرم ڪر ظالم زمانو ٿي ويو. نفسا نفسي جو دور آهي، شهر شهر ۾ هڙتالون ۽ شهر شهر ۾ شور آهي، ڏسڻ ۾ ماڻهو اندر ۾ جهڙو آدم خور آهي. اوير نڪرڻ جو وقت ئي ناهي، جيڪو نڪتو سو نيشانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. ڀاء جو ڀاء سان ناهي ٺاهه، پرور ڏيندي تون پنهنجي پناهه. هڻي ڏنڊا هڪ ٻئي کي ڪري ڇڏيون تباهه، سڙيو اڳي ئي ويٺا پاڻ ۾ پر ڀيل ڀرڙيء جو مڙئي بهانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. ڪسندي ڪيئي ڪنڌار ڏسون ٿا، پٽ پيء کان ڌار ڏسون ٿا، قيامت جا آثار ڏسون ٿا. خطا جو هي دنيا سڄو خطا خانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو، يا الاهي ڪرم ڪر ظالم زمانو ٿي ويو. مؤمن جي زندگي عجب کيل آهي. مؤمن جي زندگي ته ادا عجب کيل آهي، جي موت کان بچي ويو به سنٽر جيل آهي. گرميء تي هيل صفا چٻو ڪري ڇڏيو چيلهه آهي. هتي تتي چاجو ڀڄي وڃي اي سيء ڏي. اي سيء ۾ گهڙيو رهندو پنهنجي رب ڏي روانو ٿي ويو. جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. هي دنيا ڏينهن ٻه چار اٿئي. قادر وڏو قهار اٿئي. ڇو اوڙو پاڙو ڪيو بيزار اٿئي. هي ته دنيا سڄو خطا خانو ٿي ويو. جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. ڪنهن ۾ ڪو برداشت ئي ناهي، ڪو به چهرو حشاش ئي ناهي. اهو لڙهندو وڃي پيو ڏسو لاش آهي. هڻي ڏنڊو برانچ ۾ لوڙهيو ڇڏيو، ڇو جو لبريز صبر جو هو پيمانو ٿي ويو. جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. يا الاهي ڪرم ڪر ظالم زمانو ٿي ويو. چون ٿا مڙئي بجيٽ ڳرو آ هيل، غريب لاء اها اڻ هي ويل. هڪڙو تيرهون مهينو ٻيو ڀائرن جي ڀيل اچي ٿو. دوست لي ويچارو گهرو مسئلن ۾ سوچي سوچي صفا ديوانو ٿي ويو. جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. هي دنيا سموري خواب اٿئي، خالي ٺڙڪ ٺڳي دولاب اٿئي. هن نهوڙي ڇڏيا ڪئين نواب اٿئي. اي ادا هي ٻن گهڙين جو آستانو ٿي ويو. جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. جيڪو اچي تنهنجي تڏي تنهن کي سبيلو پيار سڏي. جيڪو اچي تنهنجي تڏي تنهن کي سبيلو پيار سڏي. تون به ويندين هڪڙي ڏينهن ڇڏي. ڪالهه جيڪو نوجوان هو سو اڄ ابو ڏاڏو نانو ٿي ويو. جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو. جن کي سڏايو جاگيردار، جن کي سڏايو جاگيردار، ڪئين ڪراوا چمچا ڪئي ڪمدار، اوڙو پاڙو ڪيو هون بيزار، انهيء جي نصيب ۾ به اڄ هڪڙو قبر جو ڪانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو، سو قيد خانو ٿي ويو. چئي ٿو هڻ هڻ وٺ ماران ماري آ، منهنجي توبهه زاري آ، بس ادا قيامت ڪاري آ، هوشياري ڪري هلجانء تون به هدايت فقير. تنهنجو به ڪوئي تنهنجو علائقو ئي آمرانو ٿي ويو، جيڪو وقت هو آرام جو سو قيد خانو ٿي ويو، يا الاهي ڪرم ڪر ظالم زمانو ٿي ويو. وري چئو ته برسات تي آيو چئو پڙهو.